لعبنا واحد الماتش كونتر واحد كيبو مزيان هو طنجة عندهم جمهور واعر وكل شيء ولعبنا واحد الماتش سيريو عطينا كل شيء عطينا لو ريتم عطينا كل شيء والماتش كان تلعب شوية لي ديتاي حاش لي دوز ايكيب كانوا مزيانين و بور نو الحمد لله اون ايتي بيان اي سيتي امبورتون نبداو لو شامبيونا بواحد لا فيكتوار اخي بس جو سوي با انكور ا 100% اي ان شاء الله خير افيك لو فيتور اون فا انكور دوني بلوس Le premier match, j'ai eu de la réussite. Aujourd'hui, j'ai eu un peu mal un peu plus tôt dans le match. Mais pour le futur, on va essayer de bien travailler et bien revenir en forme.